تہاݙی مہربانی۔ ہائے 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 ہائے۔ السلام علیکم، میں خبیب الرحمان، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل خوبی ملاݨا۔ حاجی صاحب، سلام کرو۔ السلام علیکم بھائی جی، سارے دوستاں نوں سلام۔ حاجی صاحب دی اصل اچ طبیعت خراب ہے اڄ کافی زیادہ، مطلب ٹر پھر نہیں، تھوڑا تکلیف تھیندی پئی ہے۔ ہاں، بڑی ہے نا، صحت خراب ہے، بخار منڈھ کر۔ ہاں، بخار انہاں کوں ٻہوں زیادہ ہے، جیڑھی وجہ توں اے لیٹ آئن۔ ہݨ آئے ودے ہیں رقبے تے، اساں جیڑھی گندم کاشت کیتی ہے، تہاکوں ساول ساول نظر آندی پئی ہوسی۔ الحمدللہ بہترین ڄمی پئی ہے۔ شامی شادی ہے۔ ہاں، تے جلساں، جلساں کیوں نہ؟ ہاں۔ شامی ساݙے نال ہک شغل میلہ ہے، جاڳے the function ہے نا، شادی توں ہک ݙیہاڑ پہلے ہوندا جاڳا، جاڳے the function ہے، اوندے تے جلسوں۔ حاجی صاحب نال ہوسن۔ دوائی پہلوں لئیے کدوں؟ دوائی گھن گھندے ہیں، اتھاں جھمر تاڑی ہوسی، ماحول ہوسی، انجوائے کریسوں، تہاکوں وی انجوائے کرویسوں۔ وت پتہ لڳسی، چٹا چٹا ڈھولا تھلے کالی گݙی اے، روکو وے روکو ڈھولا ویندا جان کڈھی اے۔ ہائے ہائے۔ تے جنہاں دوستاں نے حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو تے ول شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ اوئے، فی الحال اجازت، تھوڑی دیر دوائی لے لئیے، مڑ ملدے ہیں سارے دوستاں نوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تنزیل بھائی آ ڳئے۔ انہاں چا ݙتے ہن، رضائیاں وی، چارپائی وی۔ ساݙے گھر تاں ہن کنا، کݙوں چا ݙتے ہن انہاں؟ میں کوں میری امی کھڑی ہے، چا ݙتے ہن۔ اچھا، اچھا، امی نال توں کوئی کر گھدا ہووے حال احوال، تے باقی ساݙے گھر۔ چارپائی، ݙو بسترے، اچھا۔ رضائیاں، تلائیاں، سرہاݨے۔ ہک چارپائی نہیں بھائی جان، اتھاں اڳے ساݙیاں چارپائیاں ایڈوانس آیاں ہوئیاں۔ اڄ دی جیڑھی، اڄ دی تہاکوں ݙسیندا پیاں بھائی جان۔ اچھا، اچھا۔ اڄ دی ہک ٹوٹل نو ہو گئیاں۔ 15 ہو گئیاں۔ 15؟ ہاں۔ ٹھیک۔ چلو ٹھیک ہے، بس یاد رکھا ہے اساں۔ صحیح، اساں ناں لکھی ودے باقاعدہ، ناں چارپائیاں تے وی تے کاپی تے وی۔ چلو ٹھیک ہے، صحیح ہے۔ میں آکھیا پتہ نہیں، اوں ویلے اصل ساݙی کار پھس ڳئی ٹبے تے۔ اچھا۔ اساں اپݨے ہی کھڑے تاں تک بیک کال نہیں کیتے۔ ساکوں ݙسو، اساں دھکا لا ونڄوں، اساں۔ یار، ول آ ڳئے۔ توں بندہ بے ایمان ہے، جے تیری لوڑ ہوندی توں لک جانا ہے۔ میں گرلاٹ کر ݙیوݨے ہن۔ گرلاٹ۔ پروں بابا، پروں بابے نوں سلام سٹ ݙے۔ آؤ بابا جی، کیا حال ہے؟ بابا خوش راضی ہے؟ ٹھیک ہو؟ تکڑا ہے؟ انہیں سواد شواد۔ بھائی جان، شامی اساں مہندی سجاوݨی ہے، ساݙا پروگرام ہے۔ کتنی بجے؟ تقریباً 9، 9:30 بجے توں بعد بعد۔ اچھا، تے روٹی گھر کھاؤں؟ نہ، روٹی اتھے کھاندا بھائی۔ اے جیڑھی منجھ کٹھی بیٹھے۔ ہائے ہائے، ہائے ہائے، بس ول آئے سمجھ، اساں ہݨ تھوڑی دیر اچ آ وینے۔ روٹی گھر سٹی نے؟ ہاں، اتھے نہیں پئی ہے، دیگاں چڑھیاں کھڑیاں۔ ٹھیک ہے، بات اساں آنے ہیں، ذرا تیار تھی کے۔ ٹھیک ہے سر۔ کیویں؟ آؤ، چائے۔ چائے خالی کپ گھدی بیٹھا، چائے۔ یار، چائے منگوا گھنسوں۔ نہ، اے منگواوݨ نہیں، یا تاں پئی ہووے وت آئی۔ اے بھائی the photo لا لا، بالٹی سمیت بھائی دا فوٹو۔ بھائی شادی والے کوں ڈسٹرب نہیں سے کرے۔ چلو پیو تساں، شامی ملدے ہیں۔ عباس آندے پئے تھوڑی دیر تیار تھی کے۔ خوش راضی تکڑا ہے۔ کم نہ کم چھکوال ہے، توں آندے پئے ہیں۔ کپڑے شپڑے پا ہوں، تیاری کر ہوں، ہیں۔ گھنٹے ݙیڈھ تک آنے ہیں۔ خیر ہووی، خیر ہووی۔ خیر ہووی۔ آہا، رکشہ چ ڳئی ہوئے۔ اوئے، میرے کوں لڳدا ہے شامی او ٹینٹ شینٹ، تمبو، دیگاں لݙی ودن۔ دیگاں تے چلھے تے اے منجی دا سر لائی تیرے، جا بے ایمانا۔ لڳدا ہے کوئی وسیع انتظام ہے اڄ۔ اڄ اللہ دے بندیا زردے تے پھلکا تے گڑاٹ کڈھی پئے۔ ٹھیک ہے موٹے بھائی۔ موٹے بھائی خیر ہے، خوش راضی تکڑا ہے۔ جا تیرے۔ ارے آ۔ پچھے ہٹ، پچھے ہٹ تیرے۔ توں پچھے ہٹ تیرے۔ نہ، نہ، اساں ویندے نہیں۔ کیا حال ہے؟ ہݨ اے شادی تباہ کرو۔ ہیں؟ کیوں نہیں وے چھوہراں کوں راہݨ ݙیندے؟ تہاݙا کم ہی نہیں۔ اور ایک نہیں کھڑنا۔ چلو ٹھیک ہے، ملدے ہیں بعد شادی تے، ہیں؟ شادی دے کرلاٹ نکلے پئن، ہر بندہ پہنچدا پئے۔ پہنچدا جو اللہ دے بندیا، وی چھوڑ ڳل دے، اختری ہوراں فون سٹیے نا، آکھیا ہئی بھئی شامی لازمی 6 وڄے پہنچیا ہے۔ ہاں، ہاں۔ پتر، اے ہکو طرح ہئی تیرا، او وی نکل ڳیا۔ اختری ہوݨی کال کر ݙے، شامی شغل لیسوں، چنڳا ماحول بݨسی۔ ہاں۔ ایݙے ڄلوں؟ ہاں۔ چلو ایݙے، ایݙے لڳے ڄلدے ہیں۔ زکا نوں اے سلام دعا کیتی چلیے۔ ہاں، ہاں۔ بندہ چنڳا ہے۔ نالے ݙسی چلیے بھئی شامی ٹکر ہئی 6 وڄے۔ نہیں، میں کوئی کم ہے تھوڑا دکان تے۔ ہاں، ٹھیک ہے، ݙوہیں لڳے چلدے ہیں۔ شادی تے ویندا پئیں؟ جی ہاں۔ اچھا، جھمر مریسیں اتھاں؟ ہاں جی۔ پکی ڳالھ ہے؟ جی ہاں۔ چلو، شامی ول اتھاں ہی کٹھے تھینے ہیں۔ ٹھیک ہے، میں کٹھا تھی آساں۔ تیرا ساݙا مقابلہ ہوسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تیاری کر ڳئے، وت ہار ڳیوں نا۔ میں جت ویساں۔ تیرا چاچے حاجی نال مقابلہ لویسی۔ بس چاچے حاجی نال ساݙا کوئی نہیں لیندا۔ نہ، حاجی نال مقابلہ لیسیں، لڳ پتہ ویسی تیرا۔ بس میں چاچے حاجی نال نہیں لیندا۔ بس بھڄ ڳیا نا ہݨ۔ ہݨ میں انہاں نال تاں نہیں لیندا۔ چلو اچھا، میرے نال تاں لیسیں۔ ٹھیک ہے۔ ویورز، اے میرا بھتریجا ہے، مطلب سکا تاں نہیں، سوتر دا بیٹا ہے۔ میں تاں پہلے ریڈی ہم، حاجی صاحب ریڈی تھی ڳئے، کپڑے اتھائیں منگوا گھدے نے، دھانتے دھوتے اتھائیں ہن۔ ریڈی ہو؟ جی ہاں، انشاءاللہ۔ شادی واسطے تیار تھئے ہیں، لیکن کجھ دوست آئے ودن ساݙے ہمسایاں کول مہمان، کافی دور توں۔ انہاں فرمائش کیتی ہے کہ اساں شہزاد بھائی کوں ملݨا ہے۔ اݙے ویسوں پہلے تھوڑی دیر، بعد وچ انشاءاللہ شادی تے ویسوں۔ او آندن، انہاں the weight ہے، او آندن تاں پہلے اݙوں تھی آنے ہیں، ول اساں شادی اٹینڈ کریسوں۔ ٹھیک ہے، انجے کر لینے ہیں۔ او ایڈی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ ایہو مہمان ہے، کتھوں آئے ودے؟ کھانے؟ اے کتھوں آئے ودے؟ اے ملتان توں آئے۔ او یار، توں اپݨا ݙس یار۔ میں ملتان توں آیا ہوں۔ آ تے ݙس تاں میں کہ کتھوں، خانیوال توں؟ ملتان توں۔ آؤ بھائی جان۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ آؤ جناب، بھائی جان۔ جناب، فٹ ہو، صحت طبیعت ٹھیک ہے؟ ٻاہندے ہو ساݙے کول یا ڄلوں؟ ڄلوں؟ چلو، لیٹ تھیندے پئے، اساں ہی بعد شادی تے ویݨے تے نکلدے پئے ادھیں۔ آؤ۔ ہاں، نکلو۔ نکلو۔ ٹھیک ہے۔ پیو سئیں، بوتل پیو، کیوں اوپرے اوپرے تھئے ٻیٹھے ہو؟ چلو ٹھیک ہے۔ تساں چا گھنو سئیں۔ آؤ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ اے ایوب بھائی، کیا حال ہے؟ فٹ ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تساں سݨاؤ۔ بڑی دیر لا ݙتی وے۔ انتظار کروا کروا یار۔ ڄلو۔ مارو سلف مارو۔ بھائی صاحب آؤ۔ ٻہو ایڈی صاحب۔ آؤ بھائی جی۔ جناب، جناب، جناب۔ او یار۔ یار، اے صاف ہی صاف ہے، اللہ دا بندہ۔ منیا مٹ پئے۔ یار، اے بندہ ہر ویلے گلہ کریندا، جیڑھے ویلے ساݙی گاݙی اچ ٻہندا ہے۔ او بھائی جی، کریندا ٹھیک ہے، ماڑا نہیں کریندا۔ اوندی لاڑی وڑ کے ݙیکھو۔ ہوندی ہے، ساݙے کول ٹائم دی قلت ہے، نہیں صاف کر سڳدے۔ ایوب بھائی، غصہ نہ کیتا کر یار۔ بس ہݨ اساں روانہ تھئے ویندے ہیں، ݙوجھی گݙی پچھوں آندی پئی ہے۔ بڑی مہربانی۔ جناب، کیا حال ہے؟ پرفیوم کیڑھا لائی ودے؟ نہ، پرفیوم کوئی نہیں لایا، اے ساݙی جینوئن سمیل ہے۔ سمیل جینوئن ہے؟ جی، جی، ساݙے پسینے دی سمیل ہوندی۔ بڑا پیارا ہے، کمال دا پرفیوم ہے پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اس توں علاوہ؟ بس اساں بھرا جی چنڳی پرسنالٹی والے بندے آئے ہیں، بھرا نوں ملݨ آئے ہیں۔ کرݨا اساں کی ہے؟ پرسنالٹی کیڑھے پاسوں تہاݙی نظر آندی؟ پرسنالٹی ویکھ، چٹے تھڳڑے تے آ حساب کتاب چنڳا ویکھ۔ اے ہکو سوٹ رکھیا ہویا جیلے تہاکوں ملݨا ہوندا ہے۔ میں ڄمیا تے ݙیکھݨ لڳا، اے ہکو سوٹ ہے۔ توں ایندے کم چیک کر، وت توں گلہ ݙیوݨا کہ ہݨ تساں کون ہو؟ ہاں، تعارف کراؤ چا۔ تعارف کراؤ چا۔ یار، اساں تعارف دے مہماناں دا تعارف پچھیا، تہاݙا نہیں پچھیا۔ اچھا، اچھا، کم کرو یار، اچھا، اچھا، او کم کرو۔ تعارف کراؤ نا۔ ایڈی بھائی، تعارف کراؤ نا۔ فل، فل۔ آئی فون میں تریجھا ہݨ کیتے گھنا، پچھلا سڑ ڳیا۔ بھرا جی، خیال کر یار۔ سڑیا تیری میری پر انہاں ریلی تے کٹھے ہاسے۔ وائرل ہی تے میری وجہ توں ہویا نہیں کیا۔ اڄ ایس ڳالھ ہے۔ فون ہور رہ ݙیساں بھرا نوں، اے ڳالھ ہے۔ ڈھاک تے چڑھ۔ یار ݙیکھ، ہݨ میں جیندے چڑھاں۔ نہیں، نہیں، جیڑھا پوز بݨائی تاں میں ڈھاک تے چڑھ دینا۔ ہاں، ہاں۔ کیویں؟ بس۔ ہاں، کیویں؟ ویڈیو بݨدی پئی ہے۔ ہاں، ٹھیک ہے۔ میں پاݨی بھریندی آں ڈھنڈ توں۔ ہوئے ہوئے۔ نکلدے پئے ہو؟ آ ڳئے ہیں واپس گھر۔ ٹھیک ہے بھائی جان، کوئی گلہ، کوئی شکوہ؟ ہاں، آن ایئر ݙس ݙیو، بعد وچ کوئی نہیں ہووݨا چاہیدا۔ او نویں لازم کجھ آکھو، ملے تاں ہاسے، لیکن ہک مسئلہ ہئی۔ ہاں۔ مسئلہ نہ سامݨے آوے۔ ہاں۔ ایوب بھائی، ایویں، ہاں جی۔ تہانوں کوئی مسئلہ؟ نہیں، نہیں، سانوں کوئی مسئلہ نہیں۔ حاجی سیال زندہ باد۔ حاجی دے اتے مسئلہ تھی سڳدا نا۔ زندہ باد۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اوکے، اوکے، ٹھیک ہے۔ اساں تیاری کرنی ہے، شادی تے ویݨا ہے۔ بھائی ہونی سارے ویندے پئن۔ اوکے جی، thank you. کیا کوئی حکم ہے سارے لائق؟ اوکے۔ چاہ دے کپ تے تاں اساں آوݨا کائنی۔ یار، میری ڳالھ سݨ، بندہ دعوت چاہ دے کپ تے ݙیندا۔ بھیا، پٹھورا کرݨا پوݨا، پٹھورا۔ کیویں؟ اچھا، جو توں ڈیسائیڈ کریسیں۔ ہاں۔ دیسی ککڑ کا پٹھورا جی۔ ایویں کر لے یار، جیویں تیرا دل ہے۔ ہاں، یہ دیسی ککڑ ہے۔ دیسی کوئی مسئلہ نہیں، تابعدار، جتنے آکھو دیسی ککڑ چوری دے کھلواساں تہاکوں۔ یار جی، چوری۔ او نہیں یار، اڄ چوری دے اساں کھاندے نہیں، کھاسوں جیڑھا تیݙا اپݨا ہوسی۔ یار، تساں دا حق۔ حلال دے ہوسن پیدا ہے۔ حلال۔ یار، وچ ملاوٹ تاں ہوسی وچ۔ اتھائیں حلال کر کے مڑ چوری کرے۔ اچھا، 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 چلو۔ پرلیاں دے گھر حلال کر کے مال سب سݙی۔ یار، تہاکوں گلہ نہ۔ اوکے، ٹھیک ہے۔ اوکے کرو۔ میں چلدا موٹر سائیکل تے، تسی آ جاؤ۔ ٹھیک ہے۔ حاجی صاحب ویندے پن موٹر سائیکل تے، شادی میں گھن کے وینا فیملی کوں، میں انہاں کوں چا کے پہنچساں اتھائیں، ول حاجی صاحب ملسوں۔ ہاں، اتھائیں۔ کٹھے ہیں انشاءاللہ۔ انشاءاللہ۔ کھانا اڄ ساݙا اتھائیں ہے۔ بڑا انٹرسٹنگ ماحول تھیوݨ والا ہے۔ آہدے پین بھئی شغل میلہ وسیع ہے۔ Let's enjoy حاجی صاحب۔ تابعدار، تابعدار، کریندے ہیں انجوائے۔ فائنلی ویورز پہنچ آئے ہیں شادی والے گھر۔ سین بڑا وی آئی پی بݨیا کھڑا ہے۔ تنزیل میرے نال ہے۔ اچھا۔ اے مرو لوسی۔ میں بسم اللہ کراں، میں ہݨ اڳ توں بغیر ٻہہ نہیں سڳدا بھرا جی۔ السلام علیکم۔ میں اڳے آکھیا ہے بھئی ہوسی یا دیگاں کول یا روٹی آلیاں کول نا۔ بھکھ دا چکر آ ڳیا، چکر آ ڳیا۔ اوئے ہوئے۔ بیٹھا ہم نا۔ بھیا کی حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک۔ جپھی پاؤں؟ ہاں، جپھی پاؤں۔ اے جپھی پاؤں۔ اے جپھی۔ تیکوں پتہ وا اختری ٹائراں والا۔ ہاں، اختری ٹائراں والا، کیا بات ہے۔ ٹھیک۔ کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک۔ جی، اللہ دا شکر ہے۔ کݙݨ دا نظر ہی نہیں آیا۔ بس یار، میں کݨک شݨک بجیندے رہے۔ اچھا، اچھا، کݨک دا موسم ہے نا، جی۔ سارے اصل وچ اڄ کل ہن کݨک وچ مصروف۔ ٻہوں لیٹ تھیا ودا میں۔ وت اڄ فضانی کوں میں آکھیا ٹریکٹر اچ چیک آپ ہی بھڄ آ، بس چھٹو۔ چلو شکر ہے، فائنل تھی ڳیا نا ہݨ۔ چلو۔ او فرزان، فرزانی، فرزانی، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک، فٹ، صحت بھی ٹھیک ہے؟ نا۔ ٹھیک۔ خیر، اوئے، مڑ۔ ہائے، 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 ہائے۔ مڑ، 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 مڑ جپھیاں، دو، دو، دو جپھیاں۔ چھوڑ کدو ہی دے۔ میں آ ڳیا ہݨ۔ تے بس ٹھیک ہے، ہݨ جھمر دا مقابلہ لڳسی تیݙا ساݙا۔ میں گھر لڳا ویساں۔ گھر نہیں ویݨا، مقابلہ لیسوں، جیڑھا ہرسی جتسی ول۔ نکھیڑا کر کے ویݨا۔ ٹھیک ہے۔ روٹی شوٹی نہیں آئی، سلام دے۔ 8 بجے the time ہے نا۔ 6 بجے دا۔ ساکوں 6 تے نہیں، پہلے دا کانڈا پہلے دا ہے۔ ہاں، کانڈا تاں کل دا ہے۔ ہاں، ہاں۔ ٹائم 6 دا ہی۔ ٹائم 6 دا ہے بھائی۔ ہݨ جتنا ہی تساں تے ہݨ کی وجہ کی ہے؟ کوئی وجہ نہیں، بس۔ نہیں، ایک ہی دے ہیٹھاں کھواوݨا نے، جی، جی، جی۔ اتھائیں کو ہے۔ ہاں، تے ہیٹھاں۔ ہیٹھاں۔ ہاں۔ تلے کرسیاں ٻاہر کھڑایو۔ یار، کرسیاں سائیڈ تے لڳیاں۔ مقصد ہیٹھاں دریاں وچھائیسو۔ تلے یار، اے قالیناں وچھیاں ون، ہاں، دسترخوان سٹا۔ تے سٹایو یار، اللہ دی۔ ہاں، جو کرنا تلے اتے سٹو صحیح ہے۔ سٹو نا، میں بھوک توں ہݨ جیند نکل ڳئی۔ اونلی 5 منٹ صرف۔ ویری گڈ اوئے۔ اڳے ہک 20 والا آیا، 21 ہو ڳئے۔ بڑا موٹا، تیری ڳل پکی ہوندی ہے۔ اڄ تلے ٻہہ کے کھویندے پئے ہو؟ تلے، ہاں، پرسوں تہاکوں پروٹوکول ملسی انشاءاللہ اللہ دے حکم نال۔ اچھا، چلو اڄ گزارا کریندے ہیں۔ پرسوں آتے ہیں، فرق نہ آوے۔ میں آہدا ٹینشن نہ گھنو لال، تساں کیا ماحول ہوسی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ جتھاں اڳے توں ہوندیں ساکوں کوئی کمی فیل ہی نہیں تھیندی۔ بس۔ ٹینشن نہیں۔ آ کے بھائی بندہ موسمی ہے، اے ڳالھ کوئی نہیں۔ ہاں۔ پورے کھاݨے the time ہی میں ہتھ ٻدھ کے نہ کھڑا رہواں تاں ڳالھ۔ نہیں، نہیں، جو مرضی ہووے، ݙیکھ انتظام وچ کمی ہووے، مڑ ڳالھ کرے۔ انشاءاللہ تساں ٹینشن نہ گھنو، پرسوں تھیوݨ تاں ݙیو۔ اللہ خیر کرے۔ ٹھیک ہے، مہربانی بھائی۔ پرسوں تھیوݨ تاں ݙیو، تہاکوں کوئی چڑھݨ ݙیوے۔ نہیں، نہیں، ایسا بندہ نہیں بھائی، ݙیکھو۔ ڄماندرو ہتھ ٻدھی رکھدے یا عادت بݨ ڳئی؟ یار، کہیں ویلے چھوڑ گھندا، کہیں ویلے ٻدھ گھندا۔ اوہدی اپݨی چیز ہے، بہت تسی اعتراض کیوں کرو؟ نا، سرد لڳدی پئی ہے نا۔ اچھا۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ برکت پاوے۔ آمین، آمین۔ آمین۔ اللہ آمین۔ الرحمن الرحیم۔ آمین۔ آمین۔ بھئی اے ٹھکا بھی۔ توں روٹی کیوں نہیں چلاندا؟ میں نوکریاں کراں، بس میں 2 منٹ۔ چلا یار، جلدی کر، اساں ݙیکھ کتنے بندے سارے ویٹ اچ ہیں ݙیکھ۔ بس میں 2 منٹ۔ کون ہووے تساں ݙسیسیں۔ میں ہاں، اے نا، میری ہوٹنگ نہ ہو جاوے، چٹی داڑھی فوٹ فوٹ۔ 1 منٹ میں اتھیں ٻیٹھسوں، کھاݨا لیندے پئے۔ کدے آؤ تے منجی تے؟ منجی تے ٻہو، کرسی تے ٻہو۔ ساکوں ݙیسو تھوڑا جیہا رستہ۔ ہاں، او دیگ آئی وے، ہٹو، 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 آ جا، آ جا، آ جا۔ دیگ آوݨ ݙے۔ ہٹ پچھاں، اورا، اورا باجا، اورا باجا۔ او پاݨی۔ کل نا اساں جیڑھی تیں کھوائی ہے مٹھائی، اساں تیݙے تے راضی ہیں۔ ہݨ روٹی تھیندی پئی لیٹ، اوندا کیا سین ہے؟ اے تساں ٻہو تاں کھویج ویندی۔ اساں ٻہہ ونڄوں؟ جی۔ تے ٻئی ساری برادری؟ ٻئی ٻہہ کے کھا گھنسی۔ نہیں یار، اساں ساریاں دے کٹھے کھاسوں۔ ساریاں the arrangement کر، سارے کٹھے ٻہہ کے کھاؤں۔ سارے کٹھے ٻہہ کے کھاسوں۔ بس لوا روٹی، وت سارے کٹھے ٻہندے۔ ارے کماؤ پتر، کیا بات ہے، کیا بات ہے۔ جپھی پا کے ملیا کر، ہیں؟ کپڑا نہ لاہ، سر تے رہݨ ݙے۔ عوام نہ پہچاݨے۔ نہ، اساں دور کول پہچاݨ ویندے ہیں۔ I am ساقی ملانا صوفی صاحب۔ تے کون نہیں ڄاݨدا، تعارف دی لوڑ ہے؟ یار، متاں نہ پہچاݨے۔ نہ، نہ۔ اڄ نا دراصل میں تھا کی تھا۔ کو تعارف کراوݨا پیا۔ میں نا اصل مٹی شٹی رہ ڳیا نا، اڄ کݨک فائنل کر آیا، دھانتا ہوتا ہے۔ ہاں، بس اڄ دھاتے ہیں اینڈ تے۔ ویورز، کھاݨا آ ڳئے، سارے ٻہہ ڳئے لائن اچ۔ کھاندے ہو تاں آؤ، ست بسم اللہ، میکوں تاں لڳی ودی ہے بکھ، اساں شروع کریندے پئے ہیں۔ ٹھیک ہے، میں بس لڳدا پیا۔ ہاں، ہاں۔ بس کر، ہݨ کتنا کھاوݨا ہے؟ کیویں؟ بس کر۔ اے چوتھی پلیٹ ہے، میں چوتھی کھادی ٻیٹھا۔ چوتھی ہے تھوڑی۔ اے کیسے وچ، 11، 11 بھئی بوٹیاں۔ برادری کھاوݨی ہے، بندہ بݨ۔ تے 11 بوٹیاں ہک پلیٹ ہے نا۔ بھائی یار، ست تے چار، 11، ست۔ بس کرو، بس کرو، بس کرو۔ میری طبیعت خراب ہے، مینوں چنڳی نہیں لڳدی پئی۔ گھر ویندے پئے وے؟ نہیں، اساں کیوں گھر ویندے؟ تیرے نال جھمر کھیݙ کے مقابلہ لا کے ویسوں۔ کوئی نہ، تساں گھر ویندے۔ نہ، کٹی کٹا کڈھ کے ویسوں اڄ۔ ٹھیک ہے۔ ہاں، توں ٹینشن نہ گھن، میں اتھائیں وداں، کٹی کٹا کڈھ کے ویسوں، جھمر دا پڑ ایندے نال کھیݙ کے ویسوں، لازمی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ Welcome to the پرائی شادی۔ آؤ۔ کیا کر سکتے ہیں؟ کیا حال ہے؟ سردی لڳے تاں کوٹ میکوں ݙیوے، لکار میکوں ݙیوے۔ سردی لڳے تاں تیکوں ݙیوں۔ جی ہاں، ہاں، نہ لڳے، نہ لڳے۔ اچھا۔ ویورز، ہک مہندی آ ڳئی ہے، حالی ہک ٻئی آوݨی ہے۔ گݙی تے گھن آوݨی ہے۔ تنزیل آہدے ٻئی جیڑھی ہے، اساں اپݨی گݙی تے گھن آوݨی ہے۔ ایویں؟ جیڑھی ٻئی ہوسی، او اساں آپ ہی گھن آسوں۔ ہاں۔ تساں جھمر مریسو۔ ہاں، توں نال ہوسیں نا، ساݙا تیرا مقابلہ ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ او اتھے ہی ہو۔ تھی ڳئے۔ بھائی، اے ساݙی مہندی نہیں نا؟ نہ، اے ساݙی مہندی نہیں، ساݙی مہندی توں بعد آسی۔ اچھا، ول ݙسو تے سہی، میں ایویں نال رلیا وداں۔ بس بھائی جان، میرا ٹریکٹر بک تھیا ڳیا اور میرا ٹریکٹر سج دھج کے آوݨا ہے۔ اچھا، اچھا، بس ݙس تاں سہی، اساں ایویں نال رلے ودے۔ نہ، اے مہندی اساں ایندے توں بعد۔ اے پروں کون ہے بڑے پروگرام یہ ہے۔ او نال ملدے ہیں بعد وچ۔ اے مہندی جیڑھی ہے، دولہے دے سسرال والے گھن آندے۔ جی، جی، بالکل، بالکل۔ ہاں، اے سسرال والے گھن، جیڑھی اساں ارینج کرنی ہے، او بعد وچ ہے۔ او اساں انہاں کوں بعد وچ پروگرام تو وڑ ڳیا ماما، پروگرام تو وڑ ڳیا۔ ہاں، پروگرام وڑ ڳیا۔ اساں اپݨی سجاوݨ ویندے پئے۔ ہاں۔ ہاں، اساں جلوں وت اپݨی نہ سجاؤں۔ ہاں، ہاں، اپݨی سجاوݨ۔ اساں جلوں سجاؤ، میں تہاکوں ریسیو کریساں۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ توں نال ویندا پئیں۔ چلو، اے نال کھیݙ کے۔ آیا ڈھول کوں منا لوکیں زور وݙا لائے۔ میں تاں بھوڳی اے سزا، لوکیں زور وݙا لائے۔ ہک مہندی ختم تھی ڳئی ہے، عوام کھنڈ پنڈ ڳئی ہے۔ صوفی ہوݨی ݙوجھی مہندی گھنݨ ڳئے ودن، جیڑھی اساں خود ارینج کریندے پئے ہیں۔ او آ ویندن، او فنکشن تہاکوں ݙکھیسوں، انشاءاللہ او مزیدار ہوسی۔ جھمر تاڑی، ایندے وچ کوئی خاص پراپر مزہ کوئی نہیں، انجوائمنٹ کوئی نہیں، جھمر پراپر کوئی نہیں، جیڑھی ساݙی سرائیکی کلچر دی پہچاݨ ہے۔ تلے لے آؤ۔ نہ ماموں جی، بس تساں کریندے اتوں گھن۔ نہ، میں اپݨی اتھاں نہیں کھڑا آیا ہی باہروں۔ لے آؤ تلے، ݙوہیں چاچا بھتریجا چڑھ کے ٻیٹھے ہو، جھمر مارو۔ ایسا نا، اے مہندی دی لاش بݨاوݨی پئی، کنوینس جیڑھیاں گݙیاں ہیں نا، او وی نال ہیں۔ اچھا، اچھا۔ گݙیاں دا رش وی شو کرݨا ہے۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں تاں لے آ۔ نہ۔ اساں ݙوہیں نال۔ چلو۔ تنزیل تے ساقی ݙوہیں گݙی تے گݙیاں دا لاش بݨائی ودن۔ ہاں جی۔ آئے۔ مار جھمر شمر ݙکھا۔ جھمر کے کھڑکاوݨ تے تاں۔ ہاں، کھڑکدا پیا۔ ہاں، ہاں۔ اوئے ہوئے۔ اتے، اتے، اتے۔ واہ موٹا واہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ نہیں، مزمل گزارا صحیح کر لیندا ہے۔ ہاں، گزارا ٹھیک کر لیندا ہے۔ اوئے، بندے بݨو یار، اڑاٹ کر ݙیندے ہو۔ کیمرے دا گنا ٹپو، پر بخار علی۔ اوئے اتے، اتے، اتے۔ اوئے اتے، اتے۔ ویندا۔ یار، تساں نہیں ونڄݨ ݙتا، آخر ونڄݨا تاں میں ہے، مجبوری ہے۔ واقعی سیریس توں برات نال ونڄݨا ہے۔ کوشش کیتی بھئی نہ ونڄے، آخر ونڄݨا پئے ڳیا۔ اے بھائی، صحیح بندہ بے ایمان ہے۔ آپت نوں، ہوئے ہوئے۔ نین نہ راہندے تکڑوں۔ ہوئے ہوئے، ہوئے ہوئے۔ راہندے تکڑوں۔ تے یار نہ ڄاݨے، ہوئے ہوئے میݙا ڈھول جوان۔ جوانی ماݨے۔ آیا ساݙے نال مارنی ہے جھمر، توں سبالا لڳا ٻیٹھا ہیں۔ بݨا نہیں چھوڑا، اٹھی جھمر مار ساݙے نال۔ توں سبالا لڳ کے ٻہہ ڳئے۔ ہیں؟ اوئے گھوٹ جیڑھا لڳدا ہے نا، او ٻیٹھا رہندا ہے، سبالا نہیں لڳݨا۔ ہاں، سبالا نہیں لڳݨا، گھوٹ نال۔ جوانی ماݨے۔ ہوئے ہوئے۔ آہا۔ ارسلان، واہ، واہ بھائی واہ۔ گڑاٹ کاٹ دے، اللہ وارث ہے۔ واہ صوفی واہ، واہ صوفی واہ۔ اوئے، تہاکوں ٻیا کوئی کم ہے ملݨ توں علاوہ؟ ٹھیک ہے، بھتریجے آ کے ملدے نا۔ ستویں واری ملدے پئے ہو۔ ستویں واری کیویں؟ پہلی واری ملیا۔ میرے ولاگ اچ ہے پیا، توں ملدا رہ ڳئے۔ اچھا؟ ہاں۔ ہوسی موت۔ اوئے کیوں گھر وینے؟ رس ڳئے؟ رس کہیں نہیں ڳیا یار۔ رس ڳئے۔ سویرے ٻالاں سکول ویݨے۔ رس ڳیا اسے۔ نہیں، توں رس ڳئے۔ روٹی کاری کاری نا۔ ہاں، رس ڳئے۔ سارے لوگ سوہݨے ہن۔ واہ بھتریجے واہ، واہ بھتریجے واہ۔ پکا کیتی کھڑی ہئی۔ پٹ ڳئے، پٹ ڳئے، پٹ ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیندا صوفی، جیندا۔ گھر چاہیدے، گھر چاہیدے۔ آہا، ہڑ ہڑ بگا۔ اوئے، اوئے، یار، ہݨ تاں توں برات نال ویݨا، کھل کے کیوں نہیں کہتا؟ کھل کے کہتا۔ واہ چھوٹا گھوڑا واہ، واہ چھوٹا گھوڑا واہ۔ پر ہک ادھا سین ہووݨا چاہیدا تہاݙا وی۔ آؤ۔ نہ، نہیں آندی۔ جھمر نہیں آندی نا، جیڑھی آندی پئی ہے، اوں نچا ݙیوݨا ہے۔ اوئے پچھے پچھے ہٹ جاؤ۔ اوئے پچھے پچھے ہٹ جاؤ۔ ہیلو۔ اوئے ضروری اعلان۔ اوئے ضروری اعلان۔ حضرات، ایک ضروری اعلان سماعت فرمائیں۔ متھاجاں نال دکھے، دکھ۔ پچھاں پچھاں، پچھاں پچھاں سیٹاں تے ٻہہ ونڄو۔ آ جیڑھا تھیوݨا ہے ڳیا تھی، ہݨ پچھاں پچھاں تھی ونڄو۔ یار، ویڈیو بݨاوݨی ہے۔ ٻہہ جاؤ، ٻہہ جاؤ۔ توں پیا انج نہیں کم بݨدا۔ یار، کوئی نہیں منیندا۔ ہاں، نہیں منݨا، نہیں منݨا۔ یہ ٻہہ کے دیکھو۔ ٻہہ کے ݙیہدے پئے۔ چلو بھائی، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، پروگرام شروع ہونے لگا ہے۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ میری شہزادی حالی جاڳدی ٻیٹھی ہے تے شہزادہ حالی جاڳدا ودا ہے، ہیٹر کڈھی ودا ہے۔ سردی لڳ ڳئی نا، اڄ واقعی سردی ٻہوں زیادہ ہے۔ تے فنکشن توں آ ڳئے ہیں واپس گھر۔ اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کریندے پئے۔ ویڈیو پسند آوے تے لائک، شیئر، کمنٹ لازمی کرݨا ہے، چینل کوں سبسکرائب کرݨا ہے۔ Thank you and اللہ حافظ۔ ملدے ہیں ہک نویں ولاگ وچ۔